ایران اچ ہک بندے آیت اللہ کول آئے، انہاں آکھیا جی ہک عورت مر ڳئی، اوندے شکم اچ بچہ ہے پیٹ اچ، ݙسو کے کریے، کتنا ٹائم ہو ڳئے؟ انہاں آکھیا جی 7 گھنٹے ہو ڳئے، عورت انہاں دنیا ٹرے۔ انہاں آکھیا ہݨ تاں بچہ مر ڳیا ہوسی، تسی انج کرو، غسل کفن ݙے کے نا انگوٹھے ٻنھ کے دفن کر ݙیو۔ فتویٰ لے کے آ ڳئے۔ انہاں آکھیا دیہات اچ آکھیا جی غسل شروع کر ݙیو، انہاں آکھیا انگوٹھے ٻنھ کے غسل و کفن ݙے کے دفن کر ݙیو، بچہ ہݨ تک فوت ہو ڳیا ہوسی۔ غسل شروع ہویا، ہک گھوڑا سوار ڳلی اچ آیا۔ ہائے، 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 ہائے۔ رعیت ٻولے مولا دی، ݙوا ٻولے تو کیا فرق ہے، نہ ٻولے تو کیا فرق ہے۔ انج مولا نے ݙٹھا، فرمایا قریب آؤ۔ او جیڑھے پھر او بندے مرنے والے گھر دے دروازے تے قریب آئے۔ شان و شوکت، سوہݨا چہرہ، اللہ اللہ، چہرے تے نقاب، جی حکم۔ انہاں آکھیا انج کرو بھئی، اے جیڑھی عورت ہے نا مر ڳئی، ایندے شکم وچ جیڑھا بچہ ہے، او زندہ ہے۔ حاضر ناظر جیڑھا سمجھدا ہے، ٻولے میرے نال۔ او زندہ ہے، لہذا شکم چاک کر کے بچہ برآمد کر لو۔ انہاں آکھیا جی او فتویٰ لے کے آیاں۔ فرمایا میں ہاں تو فتویٰ ہے۔ واہ واہ، تہاݙی معرفت سلامت ہووے بھئی۔ میں ہاں تو فتویٰ ہے۔ شکم چاک کرو۔ حیدری۔ شکم جدوں چاک کیتا، زندہ بچہ برآمد کر لیا۔ غسل و کفن ݙے کے عورت نوں دفن کر ݙتا۔ دوسرے دن اسے بچے نوں لے کے درس اچ آ ڳئے، آیت اللہ دے سامݨے رکھیا۔ انہاں ویکھیا، انہاں آکھیا، اچھا جی، اذان اقامت آکھݨی؟ انہاں آکھیا، جی نہیں، اذان بھی آکھݨی، اقامت بھی آکھݨی۔ اے بچہ، انہاں کون؟ اے جیندا کل تساں فتویٰ ݙتا ہئی۔ اے او بچہ ہے۔ اللہ اکبر۔ معذرت بھی انہاں کیتی، اللہ دی بارگاہ اچ نفل بھی ادا کیتے، اذان و اقامت بھی آکھی، بچے نوں واپس بھیج ݙتا۔ ویکھو، انصاف پسند ہوون تاں مولا ہتھ ݙیندن۔ اس نے ایک بہت بڑا آیت اللہ نے ایک بورڈ بنوایا، اوندے اُتے لکھوایا کہ آج کے بعد ہم فتویٰ نہیں دیں گے۔ ہائے، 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 میں صدقے ہوواں، آج کے بعد ہم فتویٰ نہیں دیں گے۔ بورڈ لڳ ڳیا، بورڈ لڳ ڳیا۔ اکھاں کھلے سائیں، بڑا عظیم جملہ تہاݙی بارگاہ اچ۔ بورڈ لڳ ڳیا، بورڈ۔ صبح، ساری رات آیت اللہ نے روندیاں گزاری۔ دن روشن ہویا، بلکہ فجر دی نماز پڑھ کے مصلے تے بیٹھے۔ گھوڑے دے ٹاپاں دا آواز ڳلی اچ آیا۔ او میں دارین قربان کراں۔ او جوان بلند آواز کر کے آہدن، آیت اللہ قریب آ، قریب آئے۔ اے بورڈ کیں لائے؟ ہم فتویٰ نہیں دیں گے۔ میں لائے۔ کیوں؟ سرکار، میں ہک فتویٰ ݙتا ہئی، لیکن او بچہ تاں زندہ برآمد ہویا، اگر او مر ویندا تے قتل میرے سر ہا۔ بتول دے پتر دی شاہی ویکھی، قتل میرے سر ہا، اللہ دی بارگاہ اچ میں قاتل ہوݨا۔ کروڑاں سلام عزت قائم تے بادشاہ نقاب ہٹائے، فرمایا، مینوں سنڄاݨ، میں تیرا 12واں امام ہاں، جلدی کر بورڈ لہا تے پریشان نہ ہوویں، فتویٰ ݙیݨا تیرا کم ہے، اصلاح کرݨی 12ویں امام دا کم ہے۔ یک زبان بلند نعرہ حیدری۔